آؤ، چون نا؟ آؤ، تو آفٹر پارٹی ءَ ضرور روگا ئے۔ برو گڑا جلدی کہ مچے نے نماز۔ ہیلو جی، السلام علیکم، گڈ مارننگ، سب شما وش بات۔ نوکیں روچے توکا، نوکیں ولاگ توکا ما شمارا وش اتک کناں وتی یوٹیوب چینل ءَ۔ اگر تنیگہ تک شما چینل سبسکرائب نہ کتگ، سجن پیسر سبسکرائب بکنت اینڈ بیل آئیکن بٹن ہم بجن۔ صبح سرا واک کنگ ءِ الگ ہی مزہ ہے۔ ابھی رمضان بھی الگ مزہ ہے، بلے رمضان بھی، چاہے رمضان الگ بھی بھی نا، باید ہمیشہ ما واک بکنیں۔ انا فی الحال ادا ما دکان شتاں، چیزی زرت، پدا واپس روگاں لوگا، تیار باں، پدا رواں دکانا۔ ولاگ اگر سبسکرائب نہ کتگ گڑا سبسکرائب ہم بکنیت۔ ولاگ چارگا بیں۔ Hello G, welcome back to the vlog. Vlog توکا پدا وش اتکے۔ مرچی ہمائی سوبیگیں من بوتگاں سک باز بزی، مینس کہ سک باز مصروف بوتگاں۔ و من نزانت ولاگ توکا چی بکناں، چی ببنائیناں۔ اینڈ یک مسئلہ منی گوما سک باز پیداکیں۔ مسئلہ ایشیں کہ گوپرو ءِ اسکرین ءِ توکا بری بری ویڈیو ڈبل ڈبل گندگا کیتیں۔ گوپرو ءِ جندے ہچ مسئلہ نہیں، مینس کہ کیمرہ ہچ مسئلہ نہیں۔ مسئلہ ایشیں کہ وہدے کہ من ولاگز چیز بنائیناں، آ ولاگ ءِ توکا اے گندگا کیتیں کہ اسکرین ءِ پروٹیکٹر ہستیں، ہما اسکرین ءِ پروٹیکٹر دیمے کہ پرشتا، ہما کیمرہ ءِ دیما پروٹیکٹر لگتا، آ پرشتا۔ آ ما سک دیر ءَ آرڈر کتا بوتا، بلے آ نیاتکا۔ مرچی ہمیشیں اے اتکا، نو اے مانا کنگی انباکسنگ۔ انباکسنگ کنا ساری رند من لوٹائیں تے، بلے پلاسٹک ءَ ہشکی مچارے آئیے۔ آ کیمرہ پروٹیکٹر انگا مضبوط تریں، بلے کمو چلائینن نہیں، بلے ہرچی ویڈیو گندگا کہ، بلے گندگا کہ مسئلہ نہیں تے۔ نو آ کہ مرچی اتکا گڑا من پدا بازار رواں، آئیے مٹ کناں، مینس کہ چینج کناں۔ ولاگ چارگا بے، انو ایشی ما انباکسنگ کنیں۔ شما کرا نام گپتگ کہ منی اسکرین ءِ پروٹیکٹر پرشتا، اشیں ادا ایں۔ اے ٹپے اسکرین ایں، بلکہ کیمرہ ادا ٹپے پرنتے۔ اے من کنگی چینج، مینس کہ فل فریم حساب فٹ نہ ایں۔ اے من شر وڑی فٹ کنگی۔ اینڈ ادا اسکرین بلکہ شما گندگا اے بھی ادا شر حساب فٹ نہ ایں۔ ادا چر اسکرین کموکے چست، مینس کہ پروٹیکٹر چست، ادا فل گندگا پیدا ظاہر نہ ایں شر وڑیا۔ اے بھی من ادا پروٹیکٹر شر وڑی جنگی، پدا بھی من کشگی۔ من بازار رواں، باقی ہرچی کار استاں۔ اسکرین ءِ کہ اسکرین نہ، بلکہ کیمرہ ادا چہ پوری کریک مانتے لکیری، بلکہ شما گندگا ایتی۔ بچارتی شری سر ادا پوری ادا چہ لکیری مانتے۔ پوری ادا پدا پرشتا ٹکریا۔ بلکہ خیر من بیگا ٹیم رواں اشیا انشاءاللہ شر کناں۔ باقی کیمرہ A1 first class ایں۔ back to the vlog. Vlog ءِ توکا پدا وش اتک ئے ابرے۔ انو شیدا چہ مارا پیسرا، سجنا چہ پیسر روگی مارا اسکرین پروٹیکٹر والا مردم کائیگی پروٹیکٹر سر وڑی دی جان۔ پرچا کہ ادا تربت ءِ توکا بازیں مردم نزاں اسکرین پروٹیکٹر والا۔ مارا پروٹیکٹر واسطہ شریں مردمے کار کہ آ شری سر جنگ بزانتی۔ اگاں آئی شری سر جنگ بزانت، گڑا ما پیسرا ڈائریکٹ ہمائی سر رویں، اسکرین پروٹیکٹر پدا واپسی بازار زوریں۔ بلے سجنا چہ پیسر اسکرین پروٹیکٹر ضروری ہے۔ اسکرین کا پروٹیکٹر، پرچہ کہ ویڈیو تو بلکہ شما ادا گندگا، شاپ بھی گندگا، پرچہ کہ اسکرین پروٹیکٹر کیمرہ ہمیں پروٹیکٹر، ہمیں پروٹیکٹر کے وجہ سے مجھے سخت، یعنی اس کا ویڈیو تو معلوم ہوگا، ساری تو معلوم نہ، بلے وہدے کہ سائے بوتے، معلوم بوتے، تو واقعی کیمرہ، کیمرہ منی سلامت ہے۔ الحمدللہ منی کیمرہ سلامت ہے۔ بلے منی اسکرین پروٹیکٹر جو ہے، منی کیمرہ پروٹیکٹر اسکرین ہے، کیمرہ جنتے، کیمرہ پروٹیکٹر، اسکرین پروٹیکٹر بھی من صحیح سمجھی۔ پیپر من نئی روشنی بودا۔ پیش دار کے باقی مردم لوگ چارگا پہ اگر سبسکرائب بکن۔ ٹائم بوگا ایں 6 بج کے 40، و انو تقریباً 30 منٹ یا 35 منٹ انچو لوٹی، منی خیال انچو گوشگاں کہ ہمچو لوٹی پا دبوج واسطہ، افطاری واسطہ۔ خیر مرچی ما وتی ہما بازار ءِ کار واسطہ شتگ اتگ، آ کار بوت۔ اینڈ عبدالوہاب جو پرمائش کہ ہر روچی 6:45 رویں لوگا، 6:45 رویں لوگا۔ مرچی عبدالوہاب بھی پرمائش پورا بو، 6:45 واقعی روگا ما مرچی لوگا۔ بلے افطاری ما چاریں، میں افطاری سے چار ولاگ ما شمارا پیش دارگا نیام۔ مرچی افطاری بھی کمکی ما پیش دارم۔ بلے افطاری منی چونی خاص افطاری نہ، ہر رو ما نما افطاری کنا، مرچی ما نما افطاری کنا۔ بلے مرچی یک بلائیں یک مسئلہ حل بو، مینس کہ گوپرو جو کیمرہ پروٹیکٹر پروشتگ، ہمیں بس شر بو، شکر الحمدللہ۔ اور باقی ہمیشہ مرچی دوشی کی شپے کی لین نہ بوت میں کرا، میں کرا بجلی کمکی پرابلم بوتا، بجلی پرابلم شما سالو کت، مینس کہ برف ما زرت مرچی پا افطاری واسطہ۔ چونی ہر ٹائم ما برف آورتگ، بلے ما تو گو کہ برف میار گوں۔ نو مرچی پدا گوشتے کہ تو برف بیار گوں، مگو شر ایں۔ ٹھیک ہے، مسئلہ نہ، گڑا من برف کارم گوں۔ نو ادا چی مارا روگیں پیسرا، سجینا چی پیسرا مارا لوگا، لوگا رو پدا۔ ولاگ چارگا بیگا، ولاگ سبسکرائب نہ کتا گڑا ضرور سبسکرائب بکنتے۔ آڑے کروس تو لوگا پانگے۔ مرچی ترا ما ذلیل کناں۔ روچک مبت ہم ہوشان۔ اللہ، انی مذاق نبی ہو۔ مزن روچک نا، آخری ٹیمی۔ آخری ٹیمی۔ اصلی آخری ٹیم تو سے نے مردمان۔ ہاں۔ بیا منی چیزے شر کا۔ چی چیزا؟ وزانے تئی جستے لوٹی۔ چی چیزے کہ شر بکنے تئی؟ نو واچا برابر کا، سیٹنگ کا۔ جعفر چے حال ایں؟ کجا بوتگ ئے تو گار ئے؟ نہ حال نہ احوال۔ ہچ حال احوال نہیں تئی۔ چے؟ حال احوال نہیں، گروپ تو گار ئے۔ گروپ ما گار تو رے نماز۔ یوٹیوب گار ئے۔ مرچی کئی افطار پارٹی ہے؟ مرچی کئی افطار پارٹی ہے تیرا ہوگا ہے۔ آؤ، چون نہ؟ آؤ۔ تو افطار پارٹی ہے، ضرور ہوگا ہے۔ برو گڑا جلدی کہ مچے نے نماز پدا افطاری ٹائم۔ So welcome back to the vlog. Vlog توکا پدا وش اتکے۔ انو ما ہمیشہ فائنلی افطاری کت اینڈ افطاری چہ رند باقی ہرچی کار ہستاں ما سجیں کتاں، فل اینڈ فائنل ریڈی کتاں۔ اینڈ باز مردم منا کمنٹ کنگا کہ تو باید ہمیشہ کہ رمضان نائٹ میچانی لیب بوگا، مینز کہ فٹسل بوگا یا کہ فٹبال بوگا یا پھر کرکٹ بوگا، ایشانی میچ ویڈیوز بہ بنائیں۔ بچار انو من رمضان من سجے روچاں چو جند و پندہ من شپا ولوگا ایڈٹ کن پدا وپساں ملا۔ مینز کہ شپ 9 بجے ٹائم ما وپساں۔ من انشاءاللہ تعالی کوشش کناں کہ رمضان ما یک نائٹ ٹورنامنٹ جو ہستے مئے ٹیم ہستے اودا کہ لیب کنتی گڑا من آئی را الم سپورٹ واسطہ رواں۔ ہر وھدے کہ آئی ءِ ٹیم ءِ لیب بیتیں گڑا ما آئی ءِ ولاگ بنانی انشاءاللہ تعالی رواں۔ اے ولاگ ءَ چمیدا چہ ما کناں اینڈ۔ ولاگ ءَ لائک بکنے، کمنٹ بکنے اینڈ ولاگ ءَ زیادہ سے زیادہ شیئر بکنے۔ ملن انشاءاللہ جلدی نیکسٹ ویڈیو توکا، تب تک کے لیے اللہ حافظ، بائے۔ آڑے کروس ادا بیا تو۔ ادا ابھی تر لگتی مشتی جنا۔ کجا تر جلدی؟ کجا تر جلدی؟ اسی بغیر بیون دستے دے۔ کئی چوک کے تو؟